بسم الله الرحمن الرحیم. سلام بالا مستر. سلام شمید جانر من بمیرم. به همه برنامه ایلیجار خوش بامید. ای سفر برنامه ایلیجار من می آوای دوربیندار جانی من بمیرم بلا می سر اول سر صبح تمام خود دستگاه پسکان هرچی داشت تجهیزات فیلم برداریه آقا وسدیم دکفتیم با ماشین درون ماشین آتش بگودیم آقا یک راست با این به طرف شرقی گیلان بمیم فرسیم شلمان یعنی پای تخت کرم ابریشم گیلان. آقا ان شلمان این سری روستاها در فت فراوان همه بجز بزنه به ان شلمان تحت مرکزیت شلمان دکفتیم با ان روستان. اول بازیم بشیم ایت خانومی که گیاه پزشک بخور یا دار درخت بگشته و این سری بغلمون اردیک مرغ شلخت و جمع کده و که ان کرمان بخوره که ان رابان بخوره و این سری عیب بشیم. از اون را دکفتیم بیدیم او این پر اتو دار لچجا دام بنه دام نامرئی بیدیم دار انه گیرنه متعال آزالولیه چا گودا و بوشا اونی او جورج دام نامرئی بناو که مرغبی خود که بگیره. از اون را دکفتیم بشیم یک نهاری بخوریم بیدیم چای دینه برای افغان نهار نیگه آیا دی اشان این سری صنایع دستی دارن غل یه ماهی چا گودن آقا اویم خیلی خوش بگذشت جا خالی. بعد از اون راه دکفتیم بازیم میشیم ایت مدرسه بیدم کونه مدرسه منتها این سری خیرین دکفتن به میدان گوی ام مدرسه خوشن هم احیا بکنیم امیر ای برده تدایی خاطرات بگو چرا با کونه مدرسه بونه مدرسه بچه کنیم بشیم اوی. از اون بعد راه دکفتیم هی بشیم فرسیم با ایت استخر ماهی غزل علا ای خیلی امی دل بساخت برغ غطا کدامون این سری آدمان من ننم کی بون کی نون تماما این ماین همه بمرده بید بلا میسته. بعد از اون را دکفتیم بشیم محصول استراتژیک به قول معروف یا محصول اصلی پدر بابایی خود ام محل سیاه شکر جانا بنازه. دیدین خدا وکیلی نزدیک به 3-4 سال همشیم دنبال برنامه ضبط بکنیم 3-4 سال اجر مهربانی امان نیدبیم که مرغان وره این دفر مثلا انقدر مهربان ببا انقدر اشن محبت بکنه ام مرغان انقدر انا دوست بدارد. من ننم ام مهربانی از کوی پیش بمیم معلوم من میره اتو فکر کنم. اما قبل از این که اصلا بایم ایه خانوم را صحبت بگودم بگفت کل ام مرغانه خب اصلا نفروشم ما فکر کنم مرغان شاید به خاطر اینکه اصلا نفروشه اصلا به خاطر هم دوست داره. خب حالا بدش کن میده خودش رو صحبت کنه. خب سلام حال شما واقعا خسته نباشید خیلی ممنون دستتون درد مرسی قربان شما لطف بکنید شما را امیر معرفی بکنید تمام دول دنیا عالمه الان نشون کار شما را دینه. خب می اسم زینب شکری است. بله خانم شکری خلیف مالی هستم و گیاهپزشکم از دانشگاه یادگار امام. آفرین بابا خواه چندین سال بود تهران زندگی داریم. بعد این زمینی که داشتم بو من این باغ آدم و برای مبارزات بیولوژیکی چون از سمایشان تا حدی دوست ندارم استفاده کنم و امی محیط زمین محیط خاک مکانیسم خاک تغییر بخوام بدیم و آلودگی محیطی زیست محیطی ایجاد ببون ما برای حذف یه سری حشرات و رابها و ریسک ها
چیکار بودم مرغ و خروس و نمیدونم بوقلمون و مرغ ماکیان پرورش دادم و تا الان بسیار موفق بودم و کم از نهاده سم استفاده بودم. از استفاده نودم به اون صورت، سالی شاید یک بار نهایت ما بخوام سم استفاده بکنم. الان خانم دکتر الان مرغانت باوردی ای مجموعه درونجه عشان فقط های تند مثلا ان راب و ان موجوداتی که ان زمین درون ایسن عشان بخورن عشان جای دیگه تین استفاده بکنیم مگه؟ نه دیگه نه هیله استفاده کنم و در نهایت هم اگه بخوای مثلا جاهای دیگر کسایی که بیان یا مثلا پارسال عید ما به خاطر مثلا این کرونایی که پیش ما بود همه خب مردم ضعیفن یک سری مرغان با نمیدونم تخم مرغشون ایشون برای مردم بردم در خونهشون شون هدف نفهمم چی هدف چیه که چطور خینه اشاعه بدی هم مجموعه درونجه یا نه خیلی همگیر بگونی؟ نه ما خانم اینه در این مجموعه با صورت تحقیقی انجام بدم صورت تحقیقی انجام بدم و البته تا حدود خیلی زیادی موفق بودم و دوست دارم که ایران مردم همین یاد بگیرن انجام بدن. چی بکنن یعنی مرغ اردک برای خوشن محبتتون ولا کنه مثلا رابانه بخورن؟ آره تو باغاتشون به جای سم تونن از مرغ خروس یا مرغ ماکیان استفاده بکنن و خود به جای کودای شیمیایی تونن از کود دامی استفاده بکنن. کود دامی خودتون تو مزارع تو جای دیگه خودم الان تو باغات از همین کود دامی استفاده دارم و بهترین گزینه است چون تی خاکدانه رو تو تغییر دنی ولی کودای شیمیایی نه. کودای شیمیایی تی مکانیزم خاک بعد از 5 سال 6 سال تغییر کنه و این باعث مونه که تی خاک بازدهی خوبی نداره و عادت مونه به این کار. مثلا اگر نیابانی در ایالات نوادای آمریکا یک زمان قطب کشاورزی آمریکا بود ولی اینقدر از نهاده سم و کود دامی کود شیمیایی استفاده بودن که الان لم یزرع بود. الان اون زمینه دی به آجور زن. الان لم نه دیگه الان به چیز ناسا نمیدونم اور چیزای تسلیحاتی نظامی استفاده دارن. یعنی دیگه از قطب کشاورزی درمه و اما به خاطر که به چیز مبتلا نبیم ما بهترین راه به نظر من از نهادهای دامی استفاده بکنیم. بله مبارزه حیوان به حیوان. حیوان اصلا چون باید این زمین سالها خودش اینو به ما یاد بده. بله بله. خانم دکتر الان از درختنی که بگوشی قطعا عشان میوهت. بله. یعنی ام مرغان الان پرورش شده که ام مرغان باید حشن دور بر مثلا هر حیوانی از دورسه بر فرض اصلشون هم راب ده یا حلزون ده. راب و حلزون و لارو حشرات دیگه داریم لارو پروانه ها داریم لارو همه همراه دیگه. آره در داخلی خاکستان یا همون کرم ریشه خار ما داریم خیلی ده. حشن هم مرغ و خروس و بغلماشون خوره. آره همه چیزشون با اون چنگشون زنن و اما بیرون هبین خونه حتی خود مورچن لانه مورچن شتانه. بعد عشان ریشه چنگ زن ریشه لخت نکنید خانم دکتر. خود دوباره ما خاکدهی کنیم دیگه خاکدهی کنیم بعد شون دوباره کود دامی ایشون زیر کل بنیم سالی دیگه که دوباره خاکدهی کنیم و کود دامی با شیمیایی هیچ ارتباطی نداری. شیمیایی چرا یه مقدار کم استفاده کنیم کود مثلا اوره استفاده کنیم گاهی اوقات یا کودای مثلا فسفات استفاده کنیم یا کودای 7 عنصر. خانم دکتر چیه بودید گاچه مالان گاچه این قبلا پارسال من یه سری میوه های استفای پشن فروت و آووکادو ایشون نهادین من پرورش بدم ولی امسال چونشون همه تو باغ بیتم بردم باغانی من بزم ایسا الان امسال این سر بودیم که من گوسفند بداریم اجازه دی امان برای گوسفند الان درون گوسفند دیسه الان نیسته ولی الان هیچ چی دینی یعنی درون نه الان فعلا الان خالیه آره قرار گوسفند کنی بله خب بلا مثل با توجه به اینکه خانم گیاه پزشکه در شغل خودش به هر حال حساسیت داره خیلی تحقیقات بکنه دی ان مجموعه اون صحبتی که بگوده کلا برای هر کار فراهم بگوده از او را مرغان برده از ار دارو و نشسته کار تحقیقات کنه اصلا بدین در ام بخش بکای فرسه آخر نهایتا بکای فرسه چی منظور داری چی هدفی داری انا میذارم چه امر توضیح بده که امان ده رفع زحمت بکنیم خاطر هدف ما در این منطقه این بچونی منطقه قطب کشاورزی هست کشاورزان دوست داشتیم که مردم بیان با چیزهای جدید علمی تونستن کشاورزی انجام بدن باغداری انجام بدن تونستن با کمترین نهادهای سم و کود تونستن موفق باشن در کار خودشون و یه سری هم گیاهان هم که ما خب از بیرون بردم و گیاهانه بردم که مردم تونستن یه نوع کشت‌های جدیدی انجام بدن حالا کار بوده جای ارائه بوده یعنی آره چرا من الان مثلا آووکادو رو کلی از مشتریان من آووکادو از ما بردم و ما موفق بودم ولی من آره ولی من حدود 5 سال خودم آووکادو رو
وارد بازار بودم از این منطقه. این منطقه آووکادوی بسیار خوب و با کیفیت داشتم و چیز بودم، حتی فوجیوا، گواوا ایشون بسیار عالی بود و مردم ایسان که کشاورزان بیان باغداری اصولی یاد بگیرن، باغداری تونستون بیولوژیکی یاد بگیرن. اما برای مبارزات بیولوژیکی خیلی کارهای جدید دانیم و علم گیاه پزشکی خب جدیدترین نوع علمه دانیم و مردم بیان یاد بگیرن، روی سنتی زیاد کار نکنن. خیلی خب بدین از اون آدمان ایسی، از اون پزشکان ایسی که همش داره به باغ چکمه دوگوده میز پشت نینشته اینی که با گوش بکنید بایدن ورجه آدمانی که الان دیان داره دانه بایدن ورجه شما را آموزش رایگان ده باید توسعه علمی کشاورزی بکنید بالا میسه. بیا ای دور بیدار بیا انا آقا همرا خیلی بسنه بور اصل جه این فرعه دام هوایی بنه دارانی جورجه از اوی اندام کیس داره با بزیر مرغبی وقتی که از او رای از دریا خیلی اصل داریم بینیشنه هایی بر ننگی ان تورم حتی نامرئیه ده باره نکفهم اره ان تورم نامرئیه از اون جور ای کناخه با ان تور هایی بردینی اون جرم کیس داره بچه کشیم بجر بینم گباره ان همین راباله ده خیلی بوشو ان تور همه نشان بده کاره بیشیم واچوک این شنی باور نکدم ننم کشی نیسته می بالا بگیر تو ارم جانوار با آی دوربین دفتنی بایی یا نه مره بیدین بوزم منم تین چی باچو کم آیا بیدین بره مره تی بیله مره آقا هم بیله پادوشه بگیر آی دوربین در بگیر بیا بجور تو دیرو باچوک اونتیه بگو بیا آقا ای دوربین در فانی انساله هنه باره تیشین نیگی نه تیشین نیگی خیلی آن همین راباله ده فان دیرین باره انساله آخه بیدین چقدر مرغایی فرقه اوشن مرغایی نیده علی که کلک بزنه هشنه جانه ده اوشن کلک بزنه اون همه پلاستیکیه بیدین ای چون دار ننه معمولا ان دامن جایی نه که دارای بزرگ بمانه بلند غدار اون جورج ان دار ان دامن دوادن ای در ننه ای ببینه لولو بزنه از لولو یا لولو خیزران بزنه لولو نزدیک 20 متر از اون جورج ان دوادن دامن همو ینن مرغابی خورن ننگه حیوان خدا ای کناخه با اندام هایور گیر کنه اون تو کیس داره اون درون دگه دی ای مرغابی نگه هر چی مرغابی ای بای نی هتونیه تو دنیده هجو کارم کنی تو هجو کارم نگونی؟ مولا تی کار فقط بیلو کشاورزی ده فقط داری ببوجه ایشان همی کاری ماهی بیا بخانه تاوت را دخانه ای ماهی عزیزم تفسدی من مریضم گویا نه مرغ گوشت بخورن نه مرغابی گوشت نه اردی گوشت نه گزبن گوشت نه گاو گوشت نه بغلمون نه شتر فقط گویا ماهی بخورن هر چی آب و درونده اونا بخورید هیچ مریضی هم نره بلامسه الان ایت از خوراکایی که اشن از ماهی چکنن ماهی مالتای نزدیک 2000 غذا تنها ماهی مر چگونه ایت ماهی مالتای عروسی عروسی خروش همین ماهی مالته بود اصلا میره بگو شوی ماهی مالتا با ماهی مالتای انزلی چی فرق کنه ابجی ماهی مالتا اما آتش سوینیم ایتو بور کنیم آتش سچا کنیم اونو پوست و کی بینیم دوباره خودش مواد دانه موادم اینه خب باور بدینم موادم آغوزه ایت این نامانه بگو آغوزه انار آب کلبره
بعد اینو کم کم بگیریم پوسا کنیم دکنیم اینو میان اگر مهمان بداریم صبح انجام دادیم تا نهار اینو ننیم یخچال با قول قدیمان که اخته ببون اما این قشنگ این مواد اینو بگیره اما بخوریم صف بکنن الان چی بکنیم الان اما اینو پوس بکنیم دکنیم مواد میان این مایه این مایه اما کم کم بگیریم دکنیم این مواد میان الان تیکی تیکی اوشنی وی دکنی چون الان خیلی داغه الان دکنیم ببینیم چیه آفرین خب بعد چقدر به وی بمونه ابجی این الان صبح اما انجام دادیم نهار خونیم خوراک داره آره آله همه چی طبیعی ده آیا یعنی انا اینو ور بخوره پیر پسر دفنده آفرین این خیلی خوشمزه دانه اب جگب شمیشینه حقیقت گویی آقا باید بخورین دی بره خیلی این مرا باوریم شمیری خور از اور کیپانی اون همه غذا بزا چه کنی؟ تو من آبای بله همه آشپزی تو من آبای الان با هم سنای دستی چند کار دارم بره اون کار تو من آگوده الان میبه کار دوم کار سوم چهارم پنجم همه چی هرچی بگی من انجام دارم الان عشان پی مارجی یاد بگیری تیر ده میشونه همه خودم قدیم هیچی نداشتم این میله نداشتم گوشم این چرخ میلانه بیتم اینقدر علاقه به کانوا داشتم این چرخ میلانه بیتم بعد چاشو نخه دو چادویت بدم الان بوم استاد روزی 4 تا جوراب بافنم اوشون اگه 5 میل مرا بابا نه همه با 2 میل همه 2 میل هیچ هم نیا نکنم بیدو تا نیا کنم کام واسه نه بابا انت آلمان فنجری تی دست بدی خو کار می دست خو کار داره بعد عشان کیف بدی تیر دکنی نه فرشون خیلی این دفعه بافدم دنه 20 سوم فرشون ولی کاموان گرانن آدم و صرف نکنه دی به خاطر مشغولیاتی خونه اسم مامان پذیرایی کنیم مامان دانیم به خاطر مامان اسم اموز مشغولیاتی اسم بافن انت رخت لباس تیر بدوختی اینم دکتر دو جنیم ولی خب نه مخون ندخته شما اگه زودتر تلفن بزنید من خودم بدوختم خودم دانم الان من با اون حاج خانم که حاج خانم میماره باشو منی فرجه باشو بفرما ازر بیم اول بشیم ان غذا فرجه اوه آیا بیدی امی آغوز خورش می شلمونن اردک دکنن اند دستان شده اردک درسته اما بیتیم کنیم این هم همه مای ملاتای این همه باقلقاتو البته قصی اشمول بداریم اشمول نداشتیم عیب نره انچه این توشفاش اوه ترشباش بدونم این هم همه برنج مالی همه شلمون برنج این هم همه طرف باغ این هم باغله همه برار باغشی بلا مستر شمی جانی رو من بمیرم دینی دی حاج خانم هم وسط نشته دینی انی نوو نتیجه زغان چطور دورا کداده اینقدر دوست دارد اصلا نخلد که ان اصلا زمین زیر بینی جنباره همشون کلا گیرد ان خانواده خیر و برکت داری سه خانواده رگ ریشه دار شین جانی من بمیرم بلا مستر حاج خانم جان که اول خوب بلا مستر زندگیم شکر خدا است هزار بار شکر خدا تو شهید رویم شاد بکنه سلامت خدا چون این پسر بو می سوم پسر تر یاد اون روز شاند و جبه خیر 12 میندو میتاخ ایشون هم شاگردان بودن اما شو داری ترم بیام امرا باشیم ان خیر و برکت اخانه نمود ان خانه هنه بنت زغن چتی دور سنه شده دوست داره دو نمیشونی دامت بگم علی چون براریم سوتو خاخور 5 تا پسر داشتی 2 تا دختر عروسم داری همه خوبت همه تی دور همه می دور برن می زاکن بوشم بنیاد یه نمبر که مهنده چجور کنن می حقیقت بکنن این زاکن پرسر مهندن عیب نره خدا چیز زاکن تیر بدارو بی پاشلا وای نیستم بی پاشلا نیستم خدا بداره میلا کنم خدا نمیگه تو بسن تیر پرسر زاکن میویسنه سروزی زاکن میویسنه سروزی لنگروی سای او میویسنه ایزم یه نکومری سای او میویسنه همون سرود مرد دارم خدا تیر بداره پسرانه نیمو هیچ گستان ندانم اما اینه نبینم یخچال بیند کنم که آقا چند سال فوت بوده؟ الان 15 سال خدا اونه بیامرزه اون موقعی که فوت بوده ببین عشان همه تی دور و بریسن همه تر دوست دارد عشان خیر و برکتت همه تی دور و بریسن تونم عزیز عشان خدا به حق پیغمبر به حق پالو شکسته عرضه داره خدا همیشه نبوداره همیشه نم تر بداره خواه شبه خیلی خوب بلا میشه بیده دی عشان ما چی گپزیم
خوش به شماره اجر آدمان فراوان روستانه درونجه ایسنه جانمون بگیر جانی رو بمیرم نشتین برنامه ایلیجار که شما رو فندیرید ها اما دنی چگونیمه هر سال که ایت جاشیم بعد سال دیگر دوباره ایموی سر زنیم بدینیم اشنه وزوزات چطه بهبود پیدا بگوده اشنه تولید نگوده چطه ان استقره که الان شما دینید شلمان دورن آن پارسال هم بمیم هم مقایسر بزیم خیلی رونق داشتی خیلی خوب بو هن حج خانومه که دینی بنده خدا دست بشکسه بیاره بیدنم که خاخور های به یعنی دست که بشکسه پارسال یعنی دست نشکسه و خب پسر گل مره ایت پسر تحصیل کرده داشتی کار بار همه ویلا گده و با هم های کار کرده الان بنده خدا دست بشکسه ننم ان استق خالیه اون ایت استق را عبد دینی ای خورده مشکلات داره بده زمین صحبت بکنه پارسال اتلو چی بود تی پسر کایسی حج خانم چی بود والله می پسر بشه بیرون یه کار ضروری داشته بیرون کار ضروری انجام بده الان داشب کنه داشب دوست ندونم مبادی سر ندونم ایشون معتادن چی گرفتار داشتن با من برای بیرون شهر استفاز ببین ساعت 3 شب با اما خواب بیم اصلا ندونیم چی وقتی ببین خب خواب آدم با مالک فرق میکنه و هر صبح زمین بسر ما کار استقر بینیه مرامم رای نماز یه دفعه بدیم بی بسر دیره و خدای چه دیره و ماش نیانم چه دیره و همین که بیرون مام بود مامان باشه دارون دیدو بیرون نیه مامان باشه دارون ای باشه دارون داغ چه نقد ما عجله دین باشه دارون مو کنجکا بابام بود همو بمردن وقتی بو امینی میانی اودم بدیم ماین همون بمرده تا نیست به استخ خدایا چیکار بکنیم هم بی بسر سکته دو همو سکته دو خلاصه چیکار بدم زن گفتم دام پزشکی ببینم این حالزار اینه اخو چیکار میام ماین هم بمردم مال کورا باشم اخو چیکار ما بدهرم دولت مو وام بایدم گرفتارم دام پزشکی چیکار بود اولین کار داره دام شیلات شد دام پزشکی برده اول مو شیلات زنگ گفتم اون شد دام پزشکی هرچی مایه نه و آوردن آمدن سازی بکنن اون شون کلانتری بردن یه کلانتری و دام پزشکی و شیلات این صورت جلسه بودن حالا باوردن یه دونه منم شکایت بودم از دست بچگی بگم میدسم باشینم حالا ندونم که چقدر بکنم حالا مو بدی کارم حالا یه استقر نیم متروکای به خاطر نامنی شرق ایتو بمون مردم زندگی نکنن مردم تولیدی ندارن 10 سالی می دسترن چه زحمت همه عادر بدن خیلی اشتباه سید بالا میسه انم جانش انم اجر گرفتاری تولید بکنی امنیت نداری باید برق قطع کند ان استقر معین از نداشتن اکسیژن برق تبو هم باید هر ساعت اکسیژن بداره همه خفا باشد از بین باشد ان سفید سرگردان با این سری وام و این سری بدهکاری گرفتار است آخه اتویم به آقا ام مدرسه دبستان سوم شعبان شلمان عزیز بزرگوار دینی انیت از اون خیران فرهنگی است که ای بیامه کار هزینه کنه آقا ندیل شجاع گوی ما درس بخوندم خیر من مدرسه چه کنم من دیواره اصلا بدونم تو خودش چی گویه بالا میسته صحبت بگم ببینم بچه بسم الله الرحمن الرحیم بنده احمد عطابخش برادر شهید کاظم عطابخش بله واقعا احساس حقارت کنم نسبت به خودم که اینم درس بخوندیم افرادای هدیم برای جامعه خیلی مؤثر بود ولی الان نگاه کنیم دست دولت مردان بعضیشون هم درد نکنه واقعا دلسوزی بودن که چنین مدرسه مخروبه رو در اختیار ما بنن و که به نام شهید کاظم عطابخش مزین بوبوی اینه اما خانیم یه خانه بومی روستایی افتتاح بکنیم و احیا بکنیم فرهنگ روستایی رو در محل شهر شلمان. این بنده واقعا از مسئولین خانم که ما رو حمایت بکنن اما بتونیم این احیا بکنیم ان شاء الله ان اتفاق دیگه میگه ایده برای چونم همکاری کنی بالا مثل فکر کنم شما دو برای لیدن بله خب خدا ان شاء الله سلامتی بده ممنون مرسی با توجه به اینکه بنده ساکن تهران هستم
حاج احمد بخواستن که یه سری کارهایی که داخل مدرسه تونم از دستمون برنه انجام بدم که بنده کلا کارهای شیشه و جوشکاری کل مدرسه انجام دادم، با توجه به اینکه کلی خاطرات تو همین دبستان سوم شعبان داریم که انشالله با وجود خیرین عزیز بتونیم مدرسه بازسازی بمون و یه سری از افرادی که واقعا توی روزمره زندگیشون بمونستن، یه سری از خانواده که واقعا درآمد خانوادهشون رو در آورد دارن بتونن بیان ایره و محصولاتی که تولید کنن بتونن بفروشن، حداقل خود زندگی روزمره بگذارن. بله احسن ممنون. خب بشیم به سر وقت جناب آقای مسعود ربیع‌پور عزیز. آقای ربیع‌پور این دوربین این خبر. سلام و عرض ادب، خسته نباشید دارم میگم خدمتتون. امروز اتفاق خوبی داره پیدا میشه در این قالبی که اومدیم سالیان سال زحمت کشیدیم. آقای دوست من خدمتتونم بازم عرض کرده بودم مدرسه ای که الان میبینین ما هولوش 1 سال بود که در تلاش این بودیم که این مدرسه رو احیا کنیم و الان هم که میدونین که یکی از کارهای فرهنگی که در کشور داره صورت میگیره و به فرموده دستور حضرت آقا گفتن که ورزش‌های بوی محلی باید احیا بشه. خب اومدیم آستین بالا کردیم و این کار رو داریم درست بکنیم، ولی متاسفانه خب یه مدرسه متروکه‌ای که شما نگاه کنین هیچ چی داخل این مدرسه نیست. شما حساب کنین معتادا مثلا یا یه سری حالا دوستانی که نمیدونم چی اسمشون رو چی باید بذارم الان اومدن لوله گاز هم مثلا در آوردن، از داخل دیوار در آوردن بردن، سیمای برقو کشیدن بردن، هیچ چی اینجا نیست. خب این که نمیشه، با یه دست هم که نمیشه به قول معروف بیایم خیلی کارهای بزرگ انجام بدیم، باید دست به دست هم دیگه بدیم، باید بیایم خلاصه با هم دیگه نگاه خوبی داشته باشیم. من بالغ بر 6-7 ماه بود که رفتم پیش مسئولین، میرفتیم میگفتیم آقا یه کمکی ما بکنیم. به هر جایی که دری که ما زدیم در رو باز کردن گفتن آقا بودجه نیست. امروز نمیخوام بگم اعتراض، نه اینکه نیست، مگه میشه، مگه یه خورده درس رو باید نگاهشون رو خوب کنن، مثبت کنن، این کارو ما درست کنیم. من باورتون نمیشه آقای اقدس، بچه‌ای که از این ور میان از ما سوال میکنن که اینجا چه خبره، وقتی بهشون میگیم که آقا اینجا قراره که یه خانه روستایی تشکیل بشه و در داخل این خونه صنایع دستی، چادر شب بافی، حتی خونه ورزش، خدمتش تولید کارهای موسیقی، فیلمسازی، همه این کارا قراره که اینجا اتفاق بیفته. خب و خیلی خوشحال میشم، میگن آقا ما اینجا اصلا خاطره داریم. خیلی جالبه. ممنون میشم که دست ما رو بگیرین و این مدرسه به امید خدا، من خواهش میکنم دیگه حرفی ندارم دیگه حرف زیاد بگم. ممنون. خیر و برکت همین برنامه هنه. تو آقای ربیع جانی الان مسئولان اسری سن کرده گوش کنه، کرده دینن اسری خیرین کرده گوش کنه، چه کار بسیار زیبایی کرده اتفاق دیگه. مطمئن بابا اما آدمای با فرهنگی هستیم، اجو کارانه پیش قدم باید قطعا بابا که بالاخره خروجی خیلی خوبه. من همین میخوام رو دوربین بگم آقای مسئول عزیز، خواهش دارم میکنم ازتون دارم عاجزانه خواهش میکنم به بچهای امروزی که خیلی عاشقانه دوست دارم بیان تو این محفل کار فرهنگی بکنن، دست ما رو بگیرید. دست شما در نکنه. ممنون و متشکرم. این از محصولات پدر بابایی ارگانیک سابق غذایی که چگودین آدمه شکر لولو بو شکر لولو معروفیت داشته تو ان روستا درون جان شلمان درون مخصوصا اپرچک ان شکر لولوی وقتی که بخوریه سر صبح کویزر پلاسر فکم بخور با ترقبوت دکفتشی با هم باغ و بجار کرده. سلام علیکم عبیدین کایتی هستش آقا سلام علیکم اول چه دیوره تی اول خوبه اتیشینا نه انا صاحب انا آرام بره ما وان لقمری آقا بره پارسال دوست امسال آشنا
خواب بلام است خیلی و الان دی همه طرف بیده طرف بشناخته اگه مرد خیلی شکر فکره بشناسه خوشن کی برجه بیجمه غریب پریبه برجه نشیمه نه الان خیلی سال آخه دنم جو حتی جد اندر جد شکر لولو پختیشه که پیر هوتو هفت بوش بعد شما از شکر لولی که ایدارین ان میره بو کشاورزی یا محلیه کشاورزی تصیبوسی یا یعنی از قبلا سال 65 از آواز وارد میشن تمام تفونه هفته پیش سال 65 وارد میره طرف غرب گیلان امان دریم همون تو نازگلولیه همون محلیه نه اون فرق کنه باید اون بعد آب کمتر دانیه آب کمتر داره خواب خواب تو میبرای امسال وضع شکر لولو شده خوبه خوب خوب انسان خوب چقدر علم من چند روز کرم شکر بچی اول آذر شروع بوده اول آذر ما تا اگه شروع به تمامه شاید تا یک ماه یعنی 50 روز تا 60 روز تو دو ماه حالا برسیم به سر وقت یعنی خرید فروش خرید فروش امسال ارزان یا گرانه امسال شکر 60 تومن شدیم دوشاب 50 تومن که چند که اون باشون آنامه باشون یکی 20 تومن دادیم 20 تومن 20 تومن اون گرانتر بود که بابا مردم الان بس خیلی آدم نشینه اون کف خوره کف بهتر است کف بهتر ولی خب نه اونم تو وزن ندانه بخاطر هم آقاش شکر کف فقط تو وزن یک سال درون بنا اون فریزر وقتی که یک بزا بخور ببین چی مزه داره 2 سال یا مانه بره آی دوربیندار بیا آیا بره اصلی کاری اینه انتا مرحله دوم من فکر کنم لوله ازوی ببینه باوردن تمیزه کدنه ای بار باوردن جمع کدنه درسته یا نه؟ بله بس اینه اصلی کاری اون باقی تو دراز نیو؟ اینی بعضی کودای بسیار به زمین ده نه اوده بهتره تو دراز بهتره اوده موقع آب گیتن همون عزیز کنه اشنا نوشونین حتی بزنویت دگونین آره دیگه تمیز بعد یکم وقتی باوردی زر آب زنیم خدمت شما اینم تمام هر چی رو تو داره ها بیرونه الان یاره بدی انا تو بدر انا باش کنم ببره جان تو ببین ای دوربیندار ببین داخل نیه ای جان ابن اصلا انا بارده اینه بارده آقا تو زیری نوره رای نیگل رانده من نوره تو میره بگو ان لولو هر 100 کیلو چند کیلو میره بگو عبده مرگا بگو گه 100 کیلو نه 50 کیلو عبده یه انوش عرقه بره 100 کیلو 50 کیلو عبده 50 کیلو آب بگیفتی بعد دوباره نه جوش بدی چند کیلو میره بگو شکر ده 6 کیلو 6 کیلو تا 7 کیلو بعد چقدر کخ ده کخ 2 کیلو من ترا سفارش کنم همه کخ بخور 2 کیلو 2 کیلو او آقا بعد کیلوی چون فروشی تو دنی از شکر چرا بدل خوره خاصیت شکر دنی تو دنی او چیه آقا اوشن چیه توفاله چی کنی ای برامه حقیقت با کیوی میان قلبه با کیوی درون فکنی خیلی خوبه برنامه همه بیدید محصول شکر بیدین چطور تولید بیه یعنی تولید و یعنی باغ شکر بینی و لوله آوری و تمام هم مراحل همه بیدین بلامه سر ان فشار کار بیدین چقدر با چی گرفتاری باید ان شکر تولید بکنن آقا همه این کاران انجام بوسه الان فرضی به مرز تولید 3 محصول از ان لوله اشان تولید کنید ان لوله شکر ایدن خود سیاه شکر ان سیاه شکر فهمیدی ان سیاه شکر
جانب نظم انا باید چی گویم انا دینی انا گویم دوشاب هن شکر ان دو تا محصول و اندنه انا گویم کخ یا کف ببینین عشان هر کدام ایت خاصیت دارد بالا میستر یعنی سیاه شکر هیچ وقت فراموش کدن نباید ان کخ واسه شما فریزر درون بنین این بستنی به زمستان پاییز تابستان شما هر وقت شما دل خواهی بخورید آقا فوشت انا بنا مرا فدان میشینم خب شما را خوش من بلا مستر محصول ارگانیک طبیعی مقوی مغذی هر چی بگویی ان شکر داره بهترین غذای گیلان ایت از محصولات درجه ارگانیک و پدر بابایی محصول 1000 سال پیششونه باید بخورید که بگونید خیلی خوب بلا مستر دی خیم های هن آدمان مرا هن شکر پزان مرا هن شن مرا خداحافظی بگونیم شما جانی را من بمیرم بلا مستر خداحافظ دوربین دار تو بوشو میزه کار دارم بوشو شما میشین بچین